السلام عليڪم. او وعليڪم السلام ڀائو. سائين خوش آهيو طبيعت صحيح آ؟ ويهو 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 ويهو. يار اهو رئيس شمشو خان جو بنگلو ڪٿي آ مان هتي لڀي لڀي ٿڪجي پيو آهيان. اڇا مون کي اهو ٻڌاء ته تون آهين ڪير؟ مان شهر کان آيو آهيان هتي دوست آ منهنجو رئيس شمشو خان ان ۾ ڪم هيو ان سان ملڻو هيو. اڇا رئيس شمشو خان. سڃاڻيندو آهين يا ائين حوال ڪرين ٿو ٺلها. بابا اگر هن ڳوٺ ۾ رهون ٿا ته پوء سڃاڻيندو ته هوندس پر مون کي اهو ٻڌاء تون هن ڳوٺ ۾ پهريون دفعو اچين ٿو ڇا؟ ها پوء ٻڌايائين ته اٿو شهر کان اچان ٿو پهريون چڪر آيو آهيان نه. اڇا هاڻي هن ڳوٺ مانجي ڳالهه هڪڙي ٻڌ مان توکي ٻڌايان ٿو. ٻڌاء. اسان جي هن ڳوٺ جي ڀرسان هڪڙو ننڍڙو ڳوٺ آهي اتي هڪ وڏيرو رهندو آهي. هڪ ڏينهن ڇا ٿيو. نه نه ٻيو آ. اڙي ان جي باري نٿو پڇان ۽ هن جي باري پڇان ٿو بابا تون ڳالهه ٻڌ سهي نه اها ان جي باري ۾ ڳالهه مان توکي ٻڌايان ٿو پوء ٻڌ ڳوٺ ۾ ان ڳوٺ ۾ ڇا آهي ڪجهه ماڻهو جيڪو آ کجي هئي هڪ همراهه ويو کجي تي چڙهي. اڙي ابي ڏاڏن واريون اسٽوريون نه ٻڌار بابا اهي نه ٻڌار توکان مان پڇيو آ رئيس شمشو سڃاڻيندو آن؟ بابا ڳالهه ٻڌ تون هن کي سڃاڻيندو آن يا نه؟ مان سڃاڻيندو آن. پوء ٻڌار نه. ٻڌايائين ته ٻڌندين ته نه يار. هل ٻڌاء. هاڻ ڳالهه تون هڪ منٽ چپ ڪري ويهه ته مان توکي پوء شمشوء جي به ڳالهه ٻڌايان ٿو ته ڪٿي ها ان جي رهي ٿو. ٻڌاء پهريون هن جي ٻڌاء هن پوئلي کي ڇڏ. جيڪر توکي شمشو خان جي بنگلي تي وڃڻو آ ته پوء منهنجي توکي مڪمل پوري ڳالهه ٻڌڻي پوندي. ٻڌار ٻڌار ها ٻڌون ٻڌ ٿا. ان ڳوٺ ۾ ڇا ٿيو ڪجهه ماڻهو هيا ٽي چار هڪ همراهه سڄي ڳوٺ ۾ ٽي چار ماڻهو رهندا ها. بابا ڳالهه ته ٻڌ نه. اڇا. ٽي چار ڄڻا گڏ ٿي ويا پاڻ ۾ دوستي آ منهنجي خيال ۾ ويو هڪ کجي ته چڙهي ويو همراهه. ڇو ماني نه مليس. يار سمجهين ڇو نٿو يار تون ائين بس کلين ٿو پنهنجي حساب سان مانکي يار مانکي سمجھ نٿي اچي تون ڳوٺاڻو آن ڪهڙي قسم جو آن مانکي اچي پريشان ڪيو اٿئي توکان مان هڪڙو ننڍڙو سوال پڇيو آ هتي اچي پنهنجون ڳوٺ جون اسٽوريون شروع ڪري ڏنيون اٿئي ڪهڙي قسم جو ماڻهو آن تون يار. يار ڳالهه ٻڌ تون کلين ڇو ٿو مان ڀلا چريو مانکي تنهنجي ڳالهه ئي نه کل اچي ٿي چريو ماڻهو آن ٻيو ڇا آهي هل ٻڌار ٻڌار. باقي تون مان کي چريو چوين ٿو ته پوء مان توکي ٻڌائين ٿو پوري ڳوٺ ۾ نڀاڳا مان کي ڪوئي لڀيو ناهي هينئر تون لڀيو آهين جي تو جو آخري سهارو آهي جي هينئر شام ٿيڻ واري آهي جي تون به مان کي شمشو جو بنگلو نه ٻڌاريو ته مان کي واپس وري وڃڻو پوندو شهر ان جي ڪري تو جي اها بڪواس مان کي ٻڌڻي پوندي ٻڌار شروع ڪر تون پنهنجي بڪواس شروع ڪر بڪواس ٿو ڪيان نه نه تون ڪاچاري ڪرين ٿو ڪر ڪر ها پوء ٻڌ ها پوء ان کجي تي همراهه سائين چڙهي ويو مٿي مٿي چڙهي ويو هيٺيان جيڪي بيٺا هيا انهن ڏي کجي سٽي پيو اهي کائن بيٺا. کجي سٽي پيو؟ يار ڏوڪا چوندا آهن ڏوڪا اهي پٽي سٽي پيو هيٺيان کائن پيا اهو مٿي کائي پيو پوء جڏهن هن جو لهڻ جو ٽائيم ٿيو ته پوء خبر ٿي لهي نه سگهي پيو پوء هن ڇا ڪيو. رسي ٻڌي ني سند. ڳالهه ته ٻڌ نه هنن ڪيو ڇا هنن پاڻ ۾ صلاح ڪئي. پاڻ هلو. وڻ ڪپيون ٿا هيٺان. وڻ نه ڪپيون ٿا يار. هنن چيو ته پنهنجي ڳوٺ ۾ جيڪو پنهنجو وڏيرو آهي نه ان کي وٺي ٿا اچون. اهي جيڪي هيٺ هيا اهي ويا وڏيري کي وٺي آيا. وڏيرو لاهيندو ان کي. ها ان چيو وڏيرو مشورو ڏيندو پاڻ ان جي حساب سان لاهينداسين. هل سائين وڏيري کي. وڏيرو به هنن جهڙو هوندو. ائين ئي سمجهه. وڏيري کي وٺي آيا. وڏيرو چيو ته ائين ڪيو هاڻي توهان هڪ رسو کڻي اچو. ويا سائين رسو کڻي آيا. هيڏي ڏس هوڏي ڪر رسو. مان اهو سوچان ٿو ته مان کي ڪو ٻيو ماڻهو لڀي ته مان هن ڏانهن وڃي رستو پڇان. نڀاڳا تو ۾ ته مان ڦاسي ويو آهيان. هاڻي ڳالهه رسي تي آئي آ. ٺيڪ آ رسو کڻي آيا. پوء سائين هن ڏي وڏيرو چيو اهو رسو ان ڏي مٿي سٽيو. هن کي چيو اهو رسو چيلهه ۾ ٻڌ. چيلهه ۾ سائين هن همراهه ٻڌو. پوء هن جيڪي هيٺ ويٺا بيٺا ها ٽي چار، انهن کي وڏيرو چوڻ لڳو، هاڻي هن رسي کي زور سان ڇڪيو. رسي کي زور سان ڇڪيو. هل سائين هن زور سان ڇڪيو، جيئن جيئن ڇڪيو، جيئن ڇڪيو، اچي همراهه سائين زمين تي ڪريو. همراهه جا عضوا ئي ڀڄي پيا ته پوء هنن چيو، ريس هي ڪهڙو حال ٿي ويو؟ وڏيري کي چيائون. هنن چيو، اهڙا ته مون کوهه مان ڪئي ڪڍيا آهن. ته هي نه بچيو ته ڇا ٿي پيو؟ چي نڀاڳا هو ته وڻ تي چڙهيو ويٺو هو. وڏيرو به معنيٰ انهن جهڙو هيو نه. ها نه وڏيرو ئي انهن جهڙو هيو. مان کي اهو ٻڌاء تون شمشو جو توکي بنگلو ڏٺل آهي يا نه؟ اڙي بابا. صبح کان وٺي هڻي ڳيڙي هئي ٿي، گهنٽو تنهنجي مان ڳيڙي ٻڌي آ، انهي جي انتظار ۾ ته ڪو من مون کي ٻيو لڀي، وڃي هن ڏانهن رستو پڇان مان. سارو ڏينهن رلي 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 منهنجو دماغ خراب ٿي ويو آ. تون اچي پنهنجي بڪواس شروع ڪري ڏني، بڪواس شروع ڪري ڏني. هاڻي هلين ٿو مون سان گڏ يا مان وڃان؟ هاڻي ڳالهه ٻڌ. هاڻي مان اڃا ٻي ڳالهه ٻڌان؟ ها ٻي ڳالهه ئي ٻڌڻي پوندي. مون توکي ماريندم هاڻي. لڳي ٿو هي ڳوٺ ئي حوالين جو آ، منهنجي جان ڇڏ. اڃا ته مان حوال ڪيا ڪٿي هيا، اڃا ته هاڻي مان شروع پيو ٿيان. همراهه ڀڄي ويو.